بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إيها كسانو چه ایمان مراوڑی دا كتب فرض کئی شوی دا علیکم پتاسو باندے القصاص حکم دا قصاص فی القتلى پوجل شوکی الحر آزاد با بالحر پبدل دا آزاد کی با قصاص کی والعبد غلام بالعبد پبدل دا غلام کی والانثى او زنانا بالانثى پبدل دا زنانا کی وقصاص کی فمن پس هغا سوک عفی له چی معفیو شاهغتا من اخیه دا طرفا دا روح پلنا شیئن دا تشی فاتباع بالمعروف نور پسی کی دل دی پا قاتل پسی پا طریقا وعداء نود ادا کول دی ددیتا الیه حاغتا یعنی وارث دا مقتولتا بإحسان پک سلوک سرا ذالک تخفیف من ربکم دا سانتیا دا تطرفا دربستا سنا ورحمت او رحمتا فمن اعتدى پس چاچی زیادتی اکر بعد ذالکا پس ددی فیصلینا فلہو ندد پارا عذاب علیم عذاب دیر دردناک ولکم موستاسو دا پارا فی القصاص پا قصاص حکم دا قصاص کے یعنی پجاری کولو دا حکم دا قصاص کے حیات جوند یا اولی الالباب ای خواندانو دا عقل لعلکم تتقون دے دا پارا چتا سوزان بچ کے زان اساتے دا خلاف ارزینا کتبا فرض کرنے شوئے دے علیکم پتاسو باندے اذا حضر کلا چھ حاضر شی احدکم یو کستا پتاسو کے الموت مرگ ان ترکا کاغ پر خودلوی خیرا سمال الوصیت وصیت کول للوالدین دا پارا دا مور و پلار والاقربین و دا پارا دا خپلو خپلوانو بالمعروف پکی طریقی سرا حقا علی المتقین لازم دا پا متقیانو باندے فمن بدله پس هاسو چی بدل کی دا وصیت بعدما سمعه پس دا غینا چی عوری دلیوی دا وصیت فإنما إثمه نبشك دا گناہ دا علی الذین پہا کسانو باندے یعنی بدل ولد دی وصیت گناہ پہا چادا یبدلونہو چی بدلوی حقی وصیت لرا ان اللہ بشک اللہ پاک سمیع علیم موردن کے داو خپویدا فمن خافا پساسو چی اریگی من موسن دا وسیت کون کنا جنفا دا ظلم او اثما یاد گنا فاصلحا پس اصلاح اکڑا بینہم پمن دہوئی کے یعنی دی وارثانو پمن کے صلح راولی
فلا اثم علیه ننشتا حزبنا پدبانده ان الله بشک اللہ پاک غفور الرحیم دیر بکن کے اور دیر رحم کن کے ذات دا